دروت و درہبات منی تنگہین براتان و ہاتونین گہاران۔ ہنچو کہ مئے شما پہک سہیگین، مئے و شمئے ملکا ٹوہین نادراہی و مزنین مشکے کپتہ کہ یہ ویروس کرونا یک ویروس نادراہی مثل تپ و کولگا انت، بلے آئی آثار مردمانا گار و نیست کنت و شہ بین با۔ ہنو مئے شما چون کنین کہ مئے شما و مئے شمئے لوگے مردمانی جانا رکینن؟ مئے شما باید مدام وتی دستا گوں صابونا شودین، وتی گس و میتگ و لوگا پاک و سلہ و تمیز بکنین۔ یہ نوروز تعطیلاتا شہ گسا در مبین، پہ شہر و بازاران رنگ مکنین، مہ جادان تا مروین کہ یہ کار بازین نقصان و ضرری تہین۔ لہتی مردم ہستن گریب و بیوسن، آوان روچ مزدن، نتوانن کہ شہ گسا در مبین۔ ما شہ دولتا لوٹین آوانی ہیالداریا بکن، آوانی سارا داریتن کہ ہمی دو ہپتگا تانا شہ گسا در مبون کہ انشاءاللہ امیتین مئے شما توانن یہ جاندراہی و سلامتی پہ وتی ملکا برگردینن کہ یہ جاندراہی ہما بیتاجین بادشاہی انت۔